سلام استوام شوم. امید منوم که خوب باشین. امروز ما بلاگ از مو که است متن ترکاری است. ضرور تا آخری ویدیو کد مو باشین. اینجی مو تیل گرفته بودی، تیل گرم کده और प्याज अंदाज कदे एक 5 عدد प्याज ما मैदा मैदा कदम مومیتر ایرا هلکا براون مونی زیاد دارک براون نشونه همیتر هلکا براون مونی اینجی مو گوشتی بوزه گرفته ششته اشته که آوشی خشک شونه और اینجی که است پیاز موینی قص هلکا سرخ کده این می قص فول بس استم دی دوران مو گوشت انداز مونیم और कदमजी प्याज खूब शिरा सुर्ख मुनी इरामो कदमजी गोश्त मीटर اشتی خوب سرخ شونه اینجی درو گوشت ماشاءالله سرخ شده رایم مو قد سرخ مونی تاکی پیاز کی است منه گوشت فول حل شونه اینجی مساله رو گرفته ما د روزنا ولاگم شما نشان داده بودم که ما چطور جور مونی چی چیز انداز نیم اینجی گوشت علیمو حسب ذائقه نمک انداز مونیم اینجی مو گرفته هلدی پاودر ایرم تقریبا مو دروز نشان داده بودم نیم چمچ گرفتیم بس مو علی ناره خوب میکس مونی کد پیاز خوب سرخ شونه اینجی گوشتم دیگه ماشاءالله وش مونین خوب سرخ شده और پیازش هم آو شده بس مو دزی دوران امو 2 چمچ کی مساله بوده اونها را انداز مونی که چپ کده بوده और مساله رو ماشمور تیار کدویش هم گفته بودم دروز نه بلوگ هم اینجی که مو انداز کده اینا را تمام مساله رو بس بازم کم سرخ مونی اگو 2 منت ولی اینجی مو टमाटर گرفته یک 8 عدد ایرا جوسر کده حال که گوشت اینجی سرخ شده بس مو टमाटर تا ضرورت موسته گوشت کی سرخ شده مو टमाटर انداز کده باز گوشت مو که टमाटर خوب سرخ مونی مال टमाटर कद गोश्ता मिक्स कदेम
विदाउट हजू मसाला मोइन चंदसमुनी लाल मिर्च जो कि हमेशा आम रोज़ा की बले देगा इस्तेमाल मुनिन मिर्च सुर्ख हस्बे जायका बिगरन चुन मसाला मो तमाम शिमने जो पेस्ट कता बदी दिगा ज़रूरत ना मुशम इंज मो गफ्ते कसूरी मेथी पत्ते एक चम्मच माजी गरिफ्ता ईरा मंदज मुनो और इंज हम टमाटर हम शुदा कद गोश्ता फुल सुर्ख माशाल्लाह ज़्यादा खूब स्मेल दरम يكي سرختك بس مو غريفتي تقريبا بريشي يك 4 مگه او غريفتي او गरम उरंदज मुने ताकि गोश्ता फुल बने आओ हल चुना هم زيادة अंदाज نکنین چون بس टेस्ट شي خراب مشم इंची شده برابر موینارا برای فشار ملی اگو 20 minut باید مودیگهش کنی اینجا استا آلو گرفتم یک پنجه نرا ما پوست کدوم بس ما اینا دو ټوکرا کدوم چون ما در دیگه ویدیو که استا چیپس میکردم این دفعه ما به شما رازی ولایش گفتم خب دزی دوران که استا 20 minut بعد ما گوشت سل کدی تقریبا نرم شد آلمو کدیم زی آلو کم نار جوش میده بس دیگه ترکاری هم شده تیار خیال خوب بیلین انشالله بعد میلاو میشه